سلام لي غولين چارو کا مان اسماعیل رحچار کولوائی او منی نیم گا شمرا دروائیں چارو کا نام پور مہرین سلام او سلامت رند واجر رحمت غلام آگو وتی درستین ٹیما چا منی نیم گا مبارک بی بی کے آئیم بات وشم فلمی جوڑ کرتا اولے بندہ تائی فلم جوڑ کوت لشو او چه لشوا چه رند آئی 2020 ہنچو شما سرک پدی کے دہمی فلم جوڑ کرتا منا لشو منا لشو لشو فلم سک واشن تا آئی گی کیسا ہم بگر تا آئی گی ڈائلوگ ہم بگر تا آئی گی دوسرین چیز ہم بگر او خاص کر ہم آخری لاسٹ سینا پیچارے سکھا نہیں سک واشے او مرد میں پورے چمانی ہرس درکایا وقیقت منی چمانی ہرس درکتا او سک باز واشے او پلے میں او یکرندے پدا لشورا یعنی بزان کے رحمت غلاما گو دراہیں سنگتا مبارک ببیت کے آج جی پلم بلوچیا تہا کامیاب ترین پلم ہیں او اے وقتا دو ہفتہ گوستگی یوٹیوبا یک لکھ کو 24,000 آئے گی چاروں کا اور واجہ رحمت غلام ہے وتی یوٹیوب چینل ہستے ہیں وتی جندے نام سرائیں رحمت غلام ہے نام سرائیں بلوچ قوم گیش چھ گیش آرہ سبسکرائب پکنے تو آئی گی لنکا گیش چھ گیش وتی سنگتانی سرا رہ بدے تک آئی گی سبسکرائب بے بڑا وہ آئی چاروں گیش چھ گیش بے وہاں وہ آئی دل بڑی بھی تک آؤ کے وقتا میں بلوچ راج واسطہ شرم فلم آ جوڑ پکنم پر بلوچ راج واسطہ شرم فلم آ نظر پکنن او یکرندے پدا واجہ رحمت غلام ترا مبارک بی بی تی پلم مانا لشو سکانی سکو وشن او ما امید کنن تو آو کن وقتا ہم ہمیں رنگا شرم پلم میں بلوچ کو میں واسطہ نظر کنے او میں دعائیں کہ واجہ خدا ترا مزید آو کن وقتا کامیاب چی کامیاب تر پکن او تی پلم چا پلم آ وشتر بیوا تو ہم کو روسی ہے Thank you.